ہے برادر یہ گاڑی ما کن اوا کنی چم ادی تیل کونس بہن گو ٹرا کر ات کونس گئی تم سی یم سن گاڑی مے نش کونس وونس کن یار گاڑی پن کن تو فائنلی دوستو یہ میں یوٹیوب کے پینل سے گاڑی وچھو کس رچ گاڑی چھ وچھو بڑا گاڑی ہن مالک سا ماری بڑا مالک ہن چالو او لڑکی نہ ایز جنو کاسٹمر پین یہ لڑکی نہ ایز جن گناہ چھ ارتھا برو اس لڑکی ہن وس سائف تو چھ وسا لڑکی ہن ہاں لڑکی ہن وس کیا تو چھ واسن وس لڑکی ہے لڑکی نہ ایز نہ وس خودکشی کر سارے